قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ چیزے وھد پیسر مئے کرا سرا چہ یک جنکوے اتکگا اسلام قبول کنگ ءِ واسطہ۔ آئی ءِ تعلق ذکری کمیونٹی ءَ چہ۔ آئی ءَ اسلام قبول کو، پدا آئی ءِ مسئلہ انو عدالت ءَ زیر بحث ایں۔ عدالت ءَ آئی ءِ مسئلہ چلگا ایں۔ جنکو ءَ وتی بیانیہ اوں داتگ کہ من وتی مرضی ءَ چہ، ہوش و حواس ءَ چہ اسلام قبول کتا، ما عاقل بالغ اوں۔ بلے ایشی ءَ چہ باوجود ایشی ءِ مات و پت او ایشی ءِ رشتہ دار، ایشی ءِ سیاد وارث او ذکری کمیونٹی ءِ اودا علاقائی ذمہ دار اے مسئلہ ءَ را طول دیگایاں۔ و ایشانی زالبولانی یک ٹولی گروہے شتا عدالت ءِ دیما نشتا، ہمودا دھرنا داتا، احتجاج کتا، دانکہ عدالت پریشر ءَ بہ اے جنکو ہمے حوالہ بکن۔ و پدا ہما لوگا کہ اے جنکو عدالت ءَ تحویل ءَ داتا، ہما لوگ ءِ دپ ءَ بھی شتگاں، ایشاں دھرنا داتا و ہنگامہ آرائی کتا، شور و غوغا کتا، تاکہ حالات خراب بہ باں و مارا یک موقعے برسی مردمانی خلافا قانونی کاروائی کنگ ءِ۔ لہذا ما گزارش کنیں ایشانی گوما اور ایشانی سروک و مسترانی گوما، ذکری کمیونٹی ءِ ہرچی کہ سربراہ استاں، کہ خدا را اے مسئلہ ءَ را طول مدیے، مسئلہ ہمدا چہ ختم کنے۔ آ جنکو وتی مرضی ءَ چہ مسلمان بوتا، آئی ءَ اسلام قبول کتا۔ ہر کسا را آزادی ءِ راہ ءِ اظہار کنگ ءِ حق استیں و ہر کسا وتی راہ ءِ اظہار کنگ ءِ ملک پاکستان ءِ آئین ءَ بھی اجازت داتا، مئے روایت و مئے بلوچی دود و ربیدگ بھی آئی ءَ را اجازت دیاں اور شریعت بھی آئی ءَ را اجازت داں۔ وھدے کہ آئی ءَ اسلام قبول کتا، نوں شما پرچا اے قدر ایشو بنائینتا؟ یکے شما وت گوشے کہ ذکر و نماز یکیں، مسلمانانی دیما ہمے باور کنائینے، ہمے ظاہر کنے کہ ما ذکری مسلماناں، شما نمازی مسلمانے و ذکر و نماز برات و گواراں۔ وھدے کہ گڑا یک شخصے نماز کنت و اسلام قبول کن، شما پرچا اے قدر تشدد ءِ راہ اختیار کنے و اے حد تک سرگوز کنے اور اے حد تک شت کنے؟ معلوم بی کہ ذکر و نماز اے دو الگ دیناں، دوئیں یکیں چیز نیاں۔ اور شما وتی باطلیں نظریہ اور اسلامی ملک ءِ توکا وتی کفر ءِ چیر دیگ ءِ واسطہ اے لبادہ گورا کنگا ئے۔ بلے انشاءاللہ چچو وقت تک چیر بے، شما وترا وت ظاہر کنگا ئے۔ نو اے مسئلہ اگر شما مزید طول دا، اے مسئلہ شما واسطہ خراب بی۔ پدا ما گڑا ہائی کورٹ ءَ اے ہمے گپا چیلنج کناں کہ اے جنکو مسلمان بوتا، آئی ءَ اسلام قبول کتا۔ نو اسلام ءِ روحا اللہ تعالی قرآن گوشی، ولن یجعل اللہ للکافرین علی المؤمنین سبیلا، کہ کافرانا مومنانی سربرا ہچ پیمیں سرپرستی، ولایت، مستری نے۔ نو آئی ءِ مات و پتانی ولایت و سرپرستی ختم بوتا، لہذا آئی ءِ حوالہ کنگ نہ بی۔ و اگر آ گوشاں کہ انا ما بھی مسلماناں، گڑا بیایاں عدالت ءَ، ذکری کمیونٹی ءِ مردم، آیانی سربراہ، آیانی مستر، آ وتی اسلام ءَ ثابت بکناں۔ ہائی کورٹ بی یا سپریم کورٹ بی، کجا بھی تک بی، اگر مسئلہ اشاں ختم نہ کو، مسئلہ را طول دا، گڑا ما پشتا نہ کنزیں، ما مسئلہ نو عدالتی سطح، قانون آئینی سطح براں کہ آ وتی یبری اسلام ءَ ثابت بکناں، آ بیاں اقرار بکناں ختم نبوت ءِ سربرا، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ آخری پیغمبر بوگ ءِ سرا، واجہ چہ بعد ہچ پیمیں پیغمبر نہ، اشی ءِ سرا ایمان بیاراں و پنچ وقت نماز ءِ اودا اعتراف بکناں، رمضان المبارک ءِ روچگانی فرضیت ءِ اقرار بکناں، زکات ءِ، حج بیت اللہ ءِ فرض بوگ ءِ اقرار بکناں، وتی اسلام ءَ ثابت بکناں، نو گڑا جنکو آیانی حوالہ کنگ بی۔ وگرنہ اگر آیاں وتی اسلام ثابت کت نہ کو، انشاءاللہ وتی اسلام ءَ ثابت کت نہ کناں۔ اگر اے نوبت اتک، اشاں غلطی کو، او اے مردماناں وتی لگام نہ دا، اور اشاں کہ وتی لانک بستہ، اشاناں سرپد نہ کو، او معاملہ اگر عدالت ءَ شو، ما پدا کیس جمع کو ختم نبوت ءِ سطح، انشاءاللہ اے بدن وتی پاداں وت گڈگایاں، او اے وتی چیر گیتکگیں دام ءِ توکا وت اڑاں۔ الجھا ہے پاؤں یار کا زلف دراز میں، لو اپنے آپ آ گیا صیاد دام میں۔ لہذا خدا را، ما ہمے عرض کنگ لوٹیں کہ مئے علاقہ انو ادے امن و امان ءِ صورت حال دگرگوئیں، ادا معاشی بھی مہنگائی ءِ یک طوفانے اتکا و عوام ءِ توکا یک بے چینی ءِ کیفیتے شنگ و تالان ایں و چونیا ادے عوام جنگ زدہ ایں، خانہ جنگی ءِ شکار ایں۔ مکران ءِ صورتحال، احوالانی دگر گوں ایں۔ خدا را یک دگہ محاذے پچ مکنے، یک دگہ میدانے پچ مکنے کہ ایشی ءَ چہ قوم مزید نقصان ءِ دیما رو، ایشی ءِ ذمہ دار پدا شما بے۔ اے جنکو ءَ وھدے کہ اسلام قبول کتا، وتی رائے اظہار کنگ ءِ آئی ءَ را آزادی حق استیں۔ معاشرہ داں، اسلام داں، روایت داں، قانون آئین داں، شما پرچہ ای قدر ایشو بنائینتا؟ و اگر شما ایشی ءَ را ایشو بنائینے، طول دے، انشاءاللہ ما پشتا نکنزیں و ما کجام بھی صورتا قطعاً، حتماً، ابداً اے زالبول، اے مسلمان جنکو، آئی ءِ کافریں لوگ ءِ فیملی حوالہ کنگ نہ بی۔ اور اے گپا آ شری سر بسمجھاں و ہوش ءِ ناخن بزورے اور ہوش ءِ گولی ءَ بورے، وگرنہ اے قدم شما چست کو، پدا ما وتی دومی اسٹپا چست کناں قانونی آئینی سطح ءَ، آ پدا شما جندے گٹا لوپ بی و انشاءاللہ شما اودا وتی اسلام ءَ ثابت کت نہ کنے۔ و اے کہ عبدالکریم دوست نامیں مردمے وائس دیگائیں کہ ذکری یک فرقہ ءِ، انچو کہ اے دگہ اسلامی فرقہ استن، ذکری یک اسلامی فرقہ ءِ، لہذا ادا سانگ ءِ، سور ءِ، نکاح ءِ ہچ مسئلہ نہ بی، انچو کہ دیوبندی بریلوی ءِ گوما نکاح کت کن، حنفی شافعی ءِ گوما، تو آ منی ہیال ءَ انتہائی کم علم ایں و آ انتہائی کوتاہ فہمیں انسان ایں۔ پرچا اے نزان کہ دین چی، مذہب چی اور فرقہ چی۔ سے چیزاں، یکے اکشن دین، یکے اکشن مذہب، یکے اکشن فرقہ۔ دین ہمائیں کہ آئی الگ نظریات باں، الگ عقائد باں، الگ احکام باں، انچو کہ اسلام الگ دینے، و عیسائیت الگ دینے، یہودیت الگ دینے۔ و مذہب ہمائی گوشاں کہ دین اسلام توکا کہ اصول نظریات یکاں، بلے فروعات و احکاماتانی توکا اختلاف کناں، آ وتی قرآن و حدیث سمجھگ یک رائے اختیار کن، یہ مذہب گوشاں، چونکہ مذہب شافعی، مذہب حنفی، مذہب حنفلی، اے درو مسلمان اَنت۔ باقی فرقہ ہمائی ءَ گوشاں کہ آ نظریاتانی گوما اختلاف بکن، اصولانی گوما یا کہ اختلاف بکن۔ گڑا آ فرقہ باطلہ گوشگ بی، یا کہ نظریاتاں گوں اختلاف کن، گڑا آ فرقہ گمراہیں فرقہ، باطلیں فرقہ گوشگ بی۔ چونکہ انچو کہ رافضی ایں، یا کہ آغا خانی ایں، یا کہ بوہری ایں، یا کہ اسماعیلی فرقہ ایں، یا کہ خارجی فرقہ ایں، ہمے پیما قدریہ، جبریہ، معتزلہ، اے درو گمراہیں فرقہ ہاں، ٹھیک ہے نا؟ بلے ذکریت آ اسلامی فرقہ بھی نہیں، بلکہ الگ دین ہے، پرچہ آئی نظریہ بھی الگ۔ فرقہ منگو ہمائیں کہ کمو اصول توکا اختلاف بکن یا کمو فروعات توکا، اے سراسر اسلام گوما اختلاف کنگائیں، اصولانی گوما بھی آئی نظریات الگاں، آئی عقائد الگاں، توحید توکا بھی آ مختلف ایں و ختم نبوت بھی آ منکراں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم را حتیٰ کہ بعض و پیغمبر نہ منی، اگر منی خاتم النبیین نہ منی، و خاتم النبیین اگر منی، آ واجہ چی بعد نوکیں شریعت قائل ایں، انچو کہ نماز اشانی دین توکا منسوخ ایں، رمضان مبارک روچگ منسوخ ایں، حج بیت اللہ فرضیت قائل نیاں، تو اے الگ دین گوشگ بی۔ پرچا اشانی کلمہ بھی الگ ایں، نماز بھی منکراں، رمضان روچگانی بھی منکراں، حج بیت اللہ بھی منکراں، تو اے چطور گڑا اسلامی فرقہ بی؟ اسلام پنچ رکناں گوں اختلاف کنگا ایں، و اسلام جند نبی، لہذا اے الگ دین اے۔ و اللہ رسول صلی اللہ علیہ وسلم نشاندہی فرمائنتا کہ مسند احمد بن حنبل روایت، ہمے پیما سنن ابن ماجہ، سنن ابی داؤد، ترمذی شریف اے، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ تفرقت اليهود على 12 او على 72 فرقة والنصارى مثل ذلك، کہ یہودی 71 فرقہ یا 72 فرقہ توکا تقسیم بوتاں۔ ہمے پیما عیسائیانی دین بھی 72 یا 71 فرقہ جوڑ بو۔ وتفترق أمتي على 73 فرقة، بلے منی امت اشان چہ دیمتر یک دست دیما 73 فرقہ توکا تقسیم بی۔ كلهم في النار إلا واحدة، اے سجیں فرقہ جہنم رواں سوائے یکیا، یعنی یک فرقہ آ جنت رو۔ صحابہ کرام جست کو، ما هي یا رسول اللہ، اللہ رسول گڑا اے کجام فرقہ ایں کہ فرقہ ناجیہ ایں جنت رو؟ اللہ رسول فرمائت الجماعة، ہما فرقہ کہ آ جماعت گما وابستہ بی بی، اسلام جماعت گما، آئی اہل سنت والجماعت گوشاں۔ چاہے شافعی بی یا حنبلی بی یا حنفی بی یا مالکی بی، اے درو اہل سنت والجماعت آں، لہذا اے ناجیہ فرقہ گوشگ باں، ٹھیک ہے نا؟ باقی دگہ روایت توکا سنن ترمذی توکا اللہ رسول فرمائنت کہ فرقہ ناجیہ بارہ، ما أنا علیہ وأصحابی، کہ ہما فرقہ جنت ءَ رو کہ آ منی طریقہ سربرا بہ بی اور صحابہ کرامانی طریقہ سربرا بہ بی۔ تو کجام بھی آئی نام بی، کجام بھی کونیا بی، کجام بھی، بلے آئی طریقہ اللہ رسول بہ بی اور صحابہ کرامانی طریقہ بہ بی، اے فرقہ ناجیہ گوشگ بی۔ لہذا ذکری دین آ نہ صحابہ کرامانی طریقہ سرائیں، نہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم طریقہ سرائیں، نہ واجہ آورتگیں شریعت سرائیں، بلکہ آ محمد ہٹکی ءِ من گھڑتیں، خود ساختیں شریعت سرا عمل کنگا ایں۔ آیاں کلمہ بھی وتی بدل کتا، مہدی ءَ را کلمہ ءِ توکا مان کنا، او آیانی نماز بھی منسوخ کتا، پنچ وقت نماز کہ نصا چہ ثابتیں، آئی ءَ انکار کنا، آئی ءِ جاگہ ذکر کتا۔ ہمے پیما رمضان ءِ روچگ کہ فرض آں، قرآن مجید ءِ توکا فمن شہد منکم الشہر فلیصم، اللہ گوشی ہر کہ رمضان ءِ ماہ گندی روچگ بہ بی، اے رمضان ءِ ماہ ءِ روچگانی فرضیت ءَ انکار کنا، او ہمے پیما حج بیت اللہ ءِ فرضیت ءَ انکار کنا۔ لہذا اے سراسر اسلام ءِ اصول، نظریات، افکار، احکام و فروع درسینا چہ اختلاف کنا، گڑا اے چونیں فرقہ اسلامی؟ فرقہ و ہما بی کہ وھدے بنڈال یک بہ بی، روتگ یکیں بہ باں، پدا شاہ جتا جتا بہ باں۔ ایشی بنڈال و ایشی روتگ الگاں، اے کجا ہما یکیں درچک ءِ شاہ گوشگ باں؟ لہذا اے اعتراض ءَ یا کہ اے وسواس ءَ دگہ مردمانی دل ءِ توکا بدیے۔ ذکری یک اسلامی فرقہ نہ، بلکہ الگ جتا دینے۔ اللہ تعالی کرا دعائیں کہ اللہ تعالی مئے قوم ءَ را سمجھ بداں و مئے قوم ءَ را فہم بداں۔ حق و باطل ءِ تمیز ءَ پجا بیاراں۔ پدا آخرا ما ہمے درخواست کئیں کہ خدا را اے جنکو ءَ کہ اسلام آرتا، نوں آئی ءَ را سکون ءِ گوما، راحت ءِ گوما بلے، وتی اسلام ءِ سربرا عمل پیرا بی و زیادہ اے مسئلہ ءَ چست مکنے، شوشا مکنے۔ پرچا اگر اے مسئلہ طول گپت، گڑا پدا ما دیما قدم ءَ چست کناں، آ پدا شمئے واسطہ مشکل جوڑ بی و شمئے جندے گٹا ساد لوپ بی۔ لہذا اللہ تعالی مئے علاقہ ءِ امن و امان ءِ صورت حال ءَ بحال بکن۔ ما نہ لوٹن کہ پدا یک دگہ محاذ پچ بہ بی، علاقہ ءِ صورت حال خراب بہ بی۔ و اگر اے وڑیں قدمے ایشان چست کو، پدا اگر صورت حال خراب بوت تو امن ءِ، ایشی ذمہ دار ہمے ذکری کمیونٹی اور ایشانی سربراہ و ہما مردم کہ مسئلہ ءِ توکا ایشانا سپورٹ کنگا ہمے مردماں۔ اللہ تعالی مارا شمارا درسینانا اسلام ءِ سرا عمل کنگ ءِ توفیق بداں۔ والسلام۔